نور احمد خلیفہ نور احمد. جو اچھا دا دا دیا دزنی چھتا تہ بٹنگ اٹیوس بلو تاوانس بس نے نماز کنس ایک بس بس مجھ معاملہ خراب اٹھ چناؤنا تو نی انت کارم کیسا سر وی کارم تمہارا ڈی انت کر سر چناک نے انت کارم کیرا چناک کرے دور پر روزانہ اسے بلا مار کر دو پنا نے او غریب ان اچھا تو دا مکان تمہار نہ است ارمان کرے کا تو بس ہمارا ارمان کا پک سر پوزس جوار کنا موچ کے کیا دا دے دو اٹھے یہ کنا چناک کرے نو تا دو اٹھے اسے سخشتا ہے اسے کرائیے سو دے غریب آواز اٹھے ہاں دا نا جندین مکانی جو ہاں ٹھیک ہے نا پن دے رہے کنا پن خلیفہ نور احمد خلیفہ نور احمد جو دا موچن کرے پھر کرے شانک بعض تیز شروع ہے تقریباً بیس پچیس منٹ رکھ بعض بلو دیر از بس وراٹ پترے گا تقریباً بیس سے پچیس منٹ کل مردم کرے نا جو ہم سا چنا ظالبو لیتے ایمرجنسی طور پر ہم سائے تو اللہ خیر سے تھے بس وڑ و چمس کرے کہ چنا تھا شانا ایمرجنسی طور پر نا ہم سائے تو اللہ خیر سے تھے بس کل دنیا روم کرے مچ مس انت ایک دورا ایلو کرے تو نہ گڑا تھے بس ایلو کر چنا تھے ظالبو لیتے نہ گڑا تھے کشار بقایا پی نچو ایلوس متو ہم سائے تو کمک مس نہیں تو خنی سر اورا کے رہنا نا مکمل ڈیمیج مسوں تقریباً داڑن چار فیملی رہیں گے نا اور بدقسمتی نہیں داد جیسے کرایہ نہ مکان میں ملیں گا فخ تو اناڑ مزن تین گزارے کرنی اوشا میں اناڑ ان کا سن بس ننا جی ایسٹ علم ننا کتو کا سٹنا امام ہے ایسٹ ان پر درزی گری جی زیادہ سے زیادہ 30 سے 40 ہزار اورا کے بارے گئے بس 14 سے 16 بندہ کرنا بس پہ ہم گزارا کے تو مکان اٹھے جوڑ کرے سٹ پیسہ لگائیے تھا جی نہ مکان جوڑ کرے سا خ پیسہ لگائیے تھا یس دینا ہوتے پر ایک دس تقریبا 40 سال مرے کدا سی پن 40 سی پن 40 تو ناڑے 40 سال نہ کرے مس گھنٹہ ٹینا 80 گھنٹہ گھنٹہ سم لگا کے لگتا ہوئی تھا جنگل گاڑت تے باندھا تو کھل چکو گاڑت چڑا ہر سا رضان دائک نو ڈمو ہے کل ڈمو ارے جوڑ منیں گے خدا پہ غائب نہ گڑا دی پانی کی باون چنا لک سیٹ جوڑ مرے انسان ایمان ختم مرے ہرا لک سیٹ ہرا لک جس کوٹی تاس مرے ہرا لک کنے رڈا سین سین اینو پگا کھنے دیا اینو پگا راتے مکان نہ تمانت لگانے اس نو سومس بس ہاں اس تمو سو مو فقیر چنا دا کدا چنا تا در پدری نلا در پدری در دا بند کل لگانو لسے او کوٹی نکن خیرات کو تو پر سو تین در فکتا نی و کان چٹی پترنگ با دا کبا دا کبا دا کبا کرے سے دیر میں ایروتے دونو کھیل نہ نہ پیتا ہنسا دا مکان تو تمام نے دزنی دا رہنگی سمر اجی رنگ پہ اٹھتے نا دا مکان ٹھیک
نتو دا اې دې پنه نه خنيس نه دکا ها نو دا تم د تو بچ دا دې یفار کوچی خیر رتورینو دا دې تو دا مینا کا دا دې خیر رت کوچی رینه ها دا دې تو بټک دا ټرنګ پنه اغه رین پر داسا.